في القرآن المجيد والفرقان الواجب التعظيم، في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. ہو نعت بشر کیا کوہی شایان محمد ہے، جب کہ خدا خود ہی ثنا خوان محمد۔ تھمتے نہیں اشک غم ہجران محمد، رہتے ہیں سدا طالب دامان محمد۔ میں اور میرے ماں باپ ہوں قربان محمد، صد شکر کہ ہیں ہم بھی ثنا خوان محمد۔ مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ ہے لعل و جواہر لب و دندان محمد، گویا ہے دہن پاک بدخشان محمد۔ کیا بات ہے حضرت کے اطاعت کے شرف کی، شاہان دو عالم ہیں غلامان محمد۔ میں اور میرے ماں باپ ہوں قربان محمد، صد شکر کہ ہیں ہم بھی ثنا خوان محمد۔ وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ جان دینے کو تیار ہی رہتے تھے صحابہ، کافی تھی فقط جنبش مژگان محمد۔ ان مختلف الشان بزرگوں نے دکھائی، نیرنگی گلہائے گلستان محمد۔ میں اور میرے ماں باپ ہوں قربان محمد، صد شکر کہ ہیں ہم بھی ثنا خوان محمد۔ انکار نبی لازم انکار احد ہے، ایمان ایمان خدا لازم ایمان محمد۔ سن کہتی ہے کیا آیت قل فاتبعونی، محبوب خدا تابع فرمان محمد۔ میں اور میرے ماں باپ ہوں قربان محمد، صد شکر کہ ہیں ہم بھی ثنا خوان محمد۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ ہے طاعت حق صل علی طاعت احمد، کیا شان ہے، کیا شان ہے، کیا شان محمد۔ دانائے عرب کا بھی ابو جہل پڑا نام، ہونا تھا یہی تھا بھی وہ نادان محمد۔ میں اور میرے ماں باپ ہوں قربان محمد، صد شکر کہ ہیں ہم بھی ثنا خوان محمد۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ تحقیق صحابہ ہے یہ شاعر کا نہیں قول، ہے رشک قمر روئے درخشان محمد۔ سب دیکھتے ہیں بہر شفاعت سوئے حضرت، میدان قیامت ہوا میدان محمد۔ میں اور میرے ماں باپ ہوں قربان محمد، صد شکر کہ ہیں ہم بھی ثنا خوان محمد۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ سنتا ہوں نکیرین کراتے ہیں زیارت، سنتا ہوں نکیرین کراتے زیارت، نکلے گا مگر قبر میں ارمان محمد۔ خوبی مجھے مل جائے دو عالم کی الٰہی، حاصل مجھے ہو جائے بس ایقان محمد۔ میں اور میرے ماں باپ ہوں قربان محمد، صد شکر کہ ہیں ہم بھی ثنا خوان محمد۔ وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ جنت میں پہنچ جاؤں میں یا رب اسی صورت، چھوٹے نہ کبھی ہاتھ سے دامان محمد۔ مجذوب اٹھے خواب زیارت سے الٰہی، سودا زدہ زلف پریشان محمد۔ میں اور میرے ماں باپ ہوں قربان محمد، صد شکر کہ ہیں ہم بھی ثنا خوان محمد۔ اللهم صل على سيدنا مولانا محمد إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. یہ خریداران مفلس را بہل، یہ خریداران مفلس را بہل، چہ خریداری کند یک مشت گل۔ چہ خریداری کند یک مشت گل۔ گل مخر، گل را مخور، گل را مجو۔ گل مخر، گل را مخور، گل را مجو۔ زانکہ گل خوار است دائم زرد رو۔ زانکہ گل خوار است دائم زرد رو۔ بزرگان محترم، منی عزیزیں براتاں و منی محترمیں گہاراں، اللہ تبارک و تعالی ما شما ہزاراں و لکاں شکر و احسانا بمنیں اور قبول بکنیں۔ شکرا را بجا بیاریں وتی پروردگار ذوالجلال ء کہ آئیا مارا رمضان ڈولیں مقدسیں ماہ پدا نصیب کت اور مارا توفیق بخشتے یہ ماہ روچگ دارگ ء اور ہزارانی احسان پروردگار ذوالجلال ء بہ ای ہبرا کہ خداوند ذوالجلال ء مارا محمد پیمیں دردانگیں رسول نصیب کو۔ مروچی ما شما جمع بیتگیں، مچ بیتگیں، محض ہمے واسطہ کہ رمضان ء اینچو شپ بہ غفلت گوستگاں، کم از کم اے یکیں شپا کمیں اللہ ء یاد ء توکا بگوازینیں، تاکہ پروردگار ذوالجلال از ما راضی ببی اور مئے گو شمئے گناہاں معاف بکن اور اللہ تبارک و تعالی مارا شمارا قیامت روچا نبی محترم صلی اللہ علیہ وسلم جماعت گوما حشر بکنت۔ عزیزان محترم، خداوند ذوالجلال ای احسانا یقینا ہچبر نہ ما و شما فراموش کت کنیں، نہ دنیا ء را بایدیں کہ اے احسان ء اللہ فراموش بکاں کہ خداوند ذوالجلال ء وتی رحمت ء را بصورت محمد دنیا ء توکا دیم the. عزیزان محترم، افسوس ہمیشیں کہ ما موتی داریں، گوہر قیمتی داریں، لیکن قدرے نہ زانیں۔ مزنیں نادانے ما۔ گوہر قیمتی داریں محمد پیمیں، لیکن ما آئی قدر ءَ را نزانیں۔ محمد ءَ را بچار بچشمان ابو بکر صدیق، محمد ءَ را بچار بچشمان بلال حبشی، محمد ءَ را بچار بچشمان عمر فاروق۔ اشانی چمانی توکا تو محمد ءَ را بچار تو ترا معلوم ببی کہ محمد ءِ مقام چنچو بلند ہے۔ مختصر اشیں، حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری۔ حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری۔ آنچه خوبان همه دارند تو تنها داری۔ آنچه خوبان همه دارند تو تنها داری۔ مختصر اے بسمجھ کہ منی نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات تہا ہما تمامی نبیانا کہ علیحدہ علیحدہ اللہ تبارک و تعالی یک شانی نصیب کتا، لیکن منی مدنی رسول محمد تہا تمامی نبیانی شان جمع کتگنتے۔ تفصیل توکا من روگ نہ لوٹاں، بطور مثال یک دو مثال شمئے خدمتا من پیش کناں، تاکہ اگر مروچیگیں مجلس تہا، مروچیگیں بیان توکا اگر ہمینچو کہ ہم ببی کہ مئے دلانی قفل پچ ببی اور دل توکا صورت محمد نقش ببی، تو من سمجھاں کہ مئے و شمئے مرچیگیں مجلس کامیاب بی۔ اگر محبت رسول دل توکا پیدا ببی، عشق رسول دل توکا پیدا ببی، بس بسمجھے کہ مئے شمئے مجلس کامیاب ہے، مئے شمئے زندگی کامیاب ہے۔ ارے ہمیں محبت اگر دل توکا بزیریں ما شما، تو انشاءاللہ مارا چہ اللہ بھی راضی ہیں، دنیا بھی بخیر گوزی، قبر منزل بھی بخیر گوزنتے اور آخرت بھی بخیر گوزی۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام را قرآن گوشگیں کہ اللہ نبی حضرت موسیٰ علیہ السلام اور اللہ معجزہ دا، معجزہ عصا۔ عصا، یک عصائی یا یک ڈنڈئی یا یک لٹی حضرت موسیٰ علیہ السلام را پروردگار داتگت کہ ہمیں عصایا چی بازیں کاری گپتگا حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام۔ چنانچہ یک برے چی بی، وادی تیہ توکا سجیں امت موسیٰ سرگردانی، تنا نکش ہشکیں، فریاد کنگا لگتا کہ اے حضرت موسیٰ، ما تشنا لبیں، ما تنیکیں، مارا ادا چی درآیگا راہ بھی نیستیں، جنگل توکا سرگردانیں، مئے واسطہ آپ بندوبست بکا کہ جنگل آپ نام و نشان نیستیں۔ حضرت موسیٰ علیہ السلام دعا واسطہ دست چست کتا، اے پروردگار ذوالجلال، منی امت تنیگیں، اے اللہ منی امت آرا آپ بدے۔ قرآن توکا اللہ تعالی ہمیں واقعہ را ذکر کنتے، فرمائنی، وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ، وقتے کہ موسیٰ علیہ السلام وتی امت واسطہ، وتی قوم واسطہ من اللہ گورا آپ شوہاز کو، آپ طلب کو، گڑا من چی حکم دا، من چی گوشت آئی ءَ را کہ اے موسیٰ، فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ۔ ما حکم دا کہ اے موسیٰ، ہمیں عصا کہ تئی دستیں، ہمیں ڈنڈا کہ تئی دستیں، آ دیما یک کسانی سنگے کپتا، مکمہ کسانی سنگے اور ڈوکی ایریں، اے عصایا را بزیری ڈوک سرا بجا اور منی قدرت نظارہ بچار۔ اے عصایا را بزیر، اے سنگ سرا بجا، نی منی قدرت نظارہ را بچار۔ حضرت موسیٰ علیہ السلام عصایا را زیری اور روتیں ہمیں کوہ سرا، ہمیں سنگ سرا، وقتی عصایا یک برے جنتیں، فانفجرت منه اثنتا عشرة عینا۔ ہما ساعتا ہمیں سنگ 12 جاگہ ترکیتی، چشمہ در کیت۔ 12 جاگہ چشمہ ہمیں یکی سنگا چی در کیتیں۔ موسیٰ علیہ السلام معجزہ عصائے برکتا چی۔ نی موسیٰ معجزہ دیتے، نی بیا محمد معجزہ بچار۔ سبحان اللہ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کنتیں، حدیبیہ جاگہیں، لشکر رسول اللہ ہمراہیں، مکہ ءِ مردم نیلاں کہ رسول اللہ مکہ ءَ بہ عمرہ بکاں، احرام بستہ دردانگیں نبی ءَ، احرام بستہ تمامیں صحابیاں، ارادہ اش کتا کہ مکہ ءَ رویں عمرہ کنیں۔ باز مدتی کہ ما بیت اللہ ءَ ندیستا، مئے چم تنیکاں، ما برا دلمانگیں کہ مکہ ءَ برویں بیت اللہ ءَ بگندیں۔ مشرکاں منع کو کہ ما نیلیں ترارا بیت اللہ ءَ آئیگا، اے محمد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیبیہ ءِ جاگہ ءَ نشتا پریشانی، اور امت بھی کہ شکایت کنتے کہ یا رسول اللہ، مئے آپ کشتگاں، ورگ ءِ واسطہ آپ نے، دلوتانی واسطہ آپ نیستیں، دزماز ءِ واسطہ آپ نیستیں، نی ما چون بکنیں؟ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ آخر کروے آپ بھی نیستیں، آیا کسانی پیالہ یہ آپ کدا بھی نیستیں؟ آیا عرض کو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بلے یک پٹی آپ کد گل گل جنگے گا ایران توکا موجود ہیں۔ حضور فرمان کو کہ ہمیں آپ آنا بیارے۔ ایران تہا کسانی ایران پٹی آپ ماننتے، کارنتے رسول اللہ دیما ایر کننتے کہ بارے رسول ای آپانا چے کنتے۔ حضور انور صلی اللہ علیہ وسلم وتی دست مبارکارا، وتی دست مبارکارا ہمیں ایران تہا مان کو۔ ایران تہا مان کنگا چی صحابہ چی گندنتے؟ حضور دست ہر یک شمی توکا چی چشمہ آپ جاری بی۔ ہر یک دستی تہا چی چشمہ آپ جاری بی۔ اور حضور فرمان کو کہ بیائے وتی مشکانا پر بکنے، بیائے وتی ہیرانا پر بکنے، درپانا پر بکنے، دلوتانا بوارینے، وت بھی بورے، دزماز بھی بگرے۔ اور وتی واسطہ آپ ذخیرہ ایر بکنے۔ ای حیرانا کہ چہ پیما ای آپ جوش جنگئیں از انگشتان محمد عربی در آیگئیں۔ ارے مشک پر بیانا رواں، ایران پر بیانا رواں، منجل پر بیانا رواں، دلوت سیراب بیاننت روان۔ دزماز گرگا، تمام لشکر دزماز گرگئیں، لیکن ای چشمہ کہ دنیگا تک بند نبی۔ عزیزان محترم، شما ای اندازہ مکنے کہ شاید 10 مردم گو رسول اللہ ہمراہ بیتا، شاید 20 مردم گو رسول اللہ ہمراہ بیتا۔ شاید 100 مردم گو رسول اللہ ہمراہ بیتا۔ نا، عزیزان محترم، حضرت جابر بیان کنتے کہ آ روچی ما 1500 صحابی اتیں، ما 1500 صحابی اتیں، لیکن اگر قسم پروردگار، جابر سوگند وا گوشی، قسم پروردگار، اگر ما لکھ مردم بھی بیتیں اتیں تو یہ آپ مارا بس بیتگا۔ ہمینچو آپ ات جناب رسول اللہ انگشتان مبارکہ چی درائے۔ عزیزان محترم، سنگا چی آپ درآیگ گران نہیں۔ سنگ تہا، کوہانی تہا آپ و چشمہ و ہستیں۔ چشمہ آپے کوہاں چی درکایا، سنگا چی درکایا۔ اے موسیٰ، تو ناز مکن وتی معجزہ سرا کہ من سنگا چی آپ کشتا، لیکن معجزہ بچار منی دردانگی محمد ہے۔ انسان جسم چہ خونا چی پر رہے، ای خون تہا چی آپ چشمہ درآیگئیں، ای معجزہ جناب محمد رسول اللہ۔ اللہ۔ ہمے پیما یک دگہ واقعہ ہم مشہور ایں۔ آ ایشی کہ یک مزنیں قافلے یک جنگلی توکا روگا ات، آیانی آپ ختم بیتا۔ آیاں وتی دل توکا گو کہ رسول اللہ بھی ہمیں جہاد درتکا، نزانی کجا نیمگیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کاش کہ ای ودی اگر خدائے محبوب رسول ادا بیتکینتی تو مئے واسطہ آپ بندوبستی کتگا کہ ما سک تکلیف۔ تو زانے جنگل، گوات کشگیں گرمی، ای ریک بال کنگایا، ای دلوتانی دپ پچی، اشترانی دپ پچی، پر چہ ریکا۔ مردم سجیں گویا کہ تنا چی بالکل بدحال۔ ہمیں فکر توکا اتاں کہ ناگہان آں مغیث ہر دو کون، ناگہان آں مغیث ہر دو کون، مصطفیٰ پیدا شد از راہ عون۔ اناگاہ چی گندنتی دور چی چیزی سوار پیداگیں، نزدیکا کہ رستہ اشانی دل خوش بی کہ محمد پیداگیں۔ شتا رسول اللہ قدمانی سرا کپتاں اور گوشتے واجہ اے مئے حالے، اے مئے دلوتانی دپ چہ ریکا پرن، مئے حال اشیں کہ ما چو پریشانیں۔ اشتراں میشاں زباں آویختہ، حلق اندر ریگ ہر سو ریختہ۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمان کو، فکر مکنے منی صحابیاں، غم مکنے منی صحابیاں، بیائے من شمارا حال دیاں۔ ای کمکی، ای کوہ پشت چا سے چار مردم دیم بدیتا۔ گوشدار معجزہ محمد۔ ای کوہانی پشتی نیمگا سے چار نفر دیم بدیے، شمارا یک حبشی غلام دپ کپی کہ مشکی پریں آپا روگیں۔ معجزہ محمد بچار کہ مشکی پریں غلام گونے روگیں، تیز روگیں، ہشترا سواریں۔ شما ہمیں غلام آرا بزیرے، منی گورا بیارے، ہمیں مشک آپ گوما۔ چنانچہ اے مردم روانہ بیتا۔ کوہ آ دستا کہ وقتی سر کپتا، آ نیمگا کہ ایر کپتا، دا چے گندنتے؟ سبحان اللہ، چیزی کہ محمد گشتگا بالکل راست۔ آ غلام سیاہیں روگیں، مشک آپ پر کتا، کوپگیں تی تچگیں۔ شت غلام آرا داشتش۔ غلام آرا چے گوشتش کہ بریں ترا واجہ لوٹی۔ غلام بزاں کافر، غلام واجہ بھی کافر۔ غلام گو کئی واجہ منا لوٹی؟ گوشی مئے واجہ ترا لوٹی۔ کئی شمئے واجہ؟ پس بدو گفتند می‌خواند ترا، این طرف فخر البشر خیر الورا۔ ارے ترا ہما توار جنگیں کہ تمامی انسانیت آئی سرا فخر کنتیں، ترا ہما شخص توار جنگیں کہ تمامی جہان مخلوقا چی بہترین مردمی۔ اللہ۔ چونکہ کافریت۔ اللہ۔ گشتے، گفت من نشناسم او را کیست او۔ گفت او آن مهرو فرخنده خو۔ گوشی کئے منی پجا نیاراں، ہر کس تو گوشی منا توار جا، منا اشتاپیں منی واجہ آپ لوٹی، منی آپاں جلدی براں وتی واجہ رسینا۔ کئی نام شما گرگا ہے، کئے منا لوٹی تے شما چو منا مجبور کنگا ہے۔ آئی ءَ دی اے کورے، اے پہ اشارہ کنایا سرپد نبی۔ گوشتی تو پجا نیارے، زاناں تو کجا دنیا ءِ توکا نشتگے کہ ترا سرپد نہ، ترا معلوم نہ۔ بیا ما ترا واضح کنیں، گوشی کئے ترا لوٹی زانے؟ سید و سرور محمد نور جان۔ سید و سرور محمد نور جان، بہتر و مہتر شفیع مجرمان۔ تعریف کنگا لگتا رسول اللہ صحابہ کرام کہ ترا مئے واجہ محمد رسول اللہ لوٹیتے۔ گوشی، ہاں محمد۔ گفتم مانا او مگر آن ساحر است۔ ہاں گوشی، من زانانی آئی ءَ را مزنیں ہما جادوگر ہما منا لوٹی، ساحر لوٹی، بگو من نیایاں۔ گوشی، تو چون نیائے؟ تو یک کسی ئے، ما سہ چار کسی، ما ترا ادا زور کش چل کنی برے، مئے سردار واجہ، مئے حکم، ما ترا کلے۔ آئی اینگر آنگر ترتابی کو، ایشاں زبردستی بڈا جت و گوں ہشترا، گوں مشکا، گوں جندا آرتے حضور خدمت پیش۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ مشکے ایر گیج آئی کوپگا۔ مشک ایر گیجگ بی، حضور مشک بندارا بوتک، مشک وتی دستا کو اور فرمائنیتے کہ بلے نی پیارے وتی ایرانا پر بکنے۔ آئی ءَ گو منی مشکا واجہ خالی مکاں، آپ ادا نیستیں، منی واجہ منارا کشیت، اے آپ کٹنتیں، حضور ءَ گوش نہ داشت۔ نی چوشیں ہزارانی مشک پر بیگ انت۔ اے مشک ءَ چہ تنینگا آپ رچگیں، ہزارانی مشک پر بیگ انت۔ ہر کا بیا پر کنان کن برو۔ حیران بیتا کہ گوشے زانا غیب ءَ چہ یک چشمہ ئے در اتکا، اے مشک توک انت۔ چشمہ دید از ہوا ریزاں شدہ، مشک او روپوش فیض آں شدہ۔ تمامی اہل قافلہ آپ وارت، جناورانش آپ دا، دزمازش تازہ کو، اور وتی تمامی مشک گون اتنت درستش پر کتاں، اور پدا چارتے کہ ہمیں مشک رسول دستیں ہما ڈولا لنٹ پہ لنٹاں پریں۔ نی حضور آئی دپار بست اور گوشتی، بابا بزی ایتی آپ آنا، پرچی گریوے پٹے، بزی وتی آپ آنا۔ نی غلام حیرانی دپی پچے کہ ای من چی دیت واب، ما آگاہاں ای چی دیت۔ حضور علیہ الصلوۃ والسلام آئی را گوشی، بزیر مشکا برو، ترا دیر بی نا، نسوری غلام۔ حضور کہ چم چست کتاں غلام آرا چارے دگندی، غلام زار و قطار گریوگے۔ غلام ءَ اے معلوم نبی کہ من یک واجہ ہستیں، منی انتظار ءَ نشتا۔ غلام ءَ را اے معلوم نبی کہ من کیاں ای ودی۔ غلام از خود فراموش بی، عشق محمد توکا سرگردان بی۔ اوشتاتا نسوری اور ساعتے رند کہ حضور زیادہ ٹوہین، فوراً حضور دست گپتاں، بوسہ داتاں اور گوشی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ حضور انور صلی اللہ علیہ وسلم دست مبارک زو وتی غلام دیما موشت۔ دست مبارک زرتے وتی غلام دیما مشتے، محمد دست لگگت غلام را چی بی؟ فرمائنیتے، مصطفی دست مبارک بر رخش، مصطفی دست مبارک بر رخش، آن زمان مالید و کرد و فر و خش۔ غلام دیما وقتی کہ رسول اللہ دست مبارک وتی مشت، محمد دست مشگت کہ چی بی، شد سفید آن زنگی زادہ حبش، ہمچو بدر و روز روشن شد شبش۔ غلام چو مثل 14 ماہ پیما روشن بی، سیاہی ختم بی، اسپیت اسپیت بی۔ غلاما را وتا معلوم نہیں کہ من چون اسپیت بیتوں۔ تو عزیزان محترم، سنگا چی آپ درآیگ انچو عقلا چی بعید نہیں، انچو کہ لنککانی تہا چی آپ درآیگ اور یا کہ یک مشکے آ چی ہزارانی مشکے پر بیگ، ای زیادہ بعید ایں۔ لیکن محمد دستا ای ہم بی۔ اور اے موسیٰ، تو وتی دست بغل چیرا کتا و کشتا، تئی دست اسپیت بیتا۔ ارے محمد دست برکتا حبشی کہ استا اسپیت بیتا۔ بر محمد می‌رسانم صد سلام، بر محمد می‌رسانم صد سلام، آ شفیع مجرماں یوم القیام، آ شفیع مجرماں یوم القیام۔ بوانے یک بری با آواز بلند۔ عزیزان محترم، نبی محترم صلی اللہ علیہ وسلم شان اور صفت من چی بیان کت کناں؟ خدا خود آئی ثنا خوان انت۔ تو من آئی چی ثنا بیان کت کناں؟ حقیقت اشیں عزیزان محترم کہ دراصلہ ضرورت ای ہبرے گیں کہ ما شما رسول حالات زندگی آرا بچاریں اور وتی قلب توکا حضور محبت پیدا بکنیں۔ بہ اے واسطہ کہ مئے گو شمئے واسطہ مئے رسول کہ استیں یک مزنیں رحمت۔ چنچو مئے گو شمئے واسطہ واہگ بیتا محمد رسول اللہ ءَ۔ چنچو مئے گو شمئے واسطہ شپاں بیداری کتا محمد رسول اللہ ءَ۔ ہمیشہ پروردگار بارگاہ پہ مئے گو شمئے واسطہ دست بہ دعا بیتا۔ ہرگز مارا ہچ وقت توکا فراموش نہ کتگے، باید ما بھی وتی نبی ءَ چہ رسول ءَ چہ فراموش مہ بیں۔ یک برے حضور علیہ الصلوۃ والسلام لوگا واب ات۔ تہجد ٹیم بیتگا، حضور پاد نیت۔ واب، آرام فرمائینگایا۔ تہجد ٹیم کہ استیں، یعنی کہ مکہ معظمہ زندگی، مدینہ زندگی نہیں، مکہ زندگی، ابتداء دور اسلام۔ جبریل امین نازل بی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرینا اوشتات۔ نی محبوب خدا ہارا لوٹی کہ وابا چی آگاہ بکنا۔ چطور آگاہی بکنا کہ پاد بے؟ گوشی، اے محمد، خواب تو زیبندہ نیست۔ اے محمد، خواب تو زیبندہ نیست، ہر کہ در خدمت نباشد بندہ نیست۔ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، من جبریل اتکگوں، اللہ پیغام من گونا، اللہ فرمان ہمشیں کہ ای ودی وستگ وقت نہیں، پادا عبادت بکن۔ من فرستادم ترا از بهر آن، تا شوی پشت و پناه امتان۔ من ترا اے واسطہ دنیا ءِ توکا دیم داتا تاکہ تو وتی گنہگاری امت ءِ یک پناہی ببے اور یک ڈیکی ببے۔ گر تو پردازی بخواب نیم شب، کردمی اینک امتانت را غضب۔ اور اگر تو ہمیں پیما وپسے اور آرام کنے اور تو امتانی واسطہ دعا نہ لوٹے، گڑا ای گنہگاری امتا تئیگا من فوراً عذاب دیم دے ختم کنگ۔ گر بود طبع ترا میلان بخواب، از من آید امتانت را عذاب۔ اے محمد، آیۂ رحمت تویی، اے محمد، شافع امت تویی۔ رحمت للعالمین یا رسول، کن برائے مغفرت مانی قبول۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہتی ریچ وابا کہ اے جبریل، مرچی چونیں حالے ترا گونے، منی دل تو پریشان کو۔ جبریل امین رسول اللہ دست مبارکا را گیری، مکہ چہ ڈنا درکے، بطحائے میدان توکا، بطحائے وادی توکا بارتے اور گوشی، بچار، اے تئی امت دا قیامت تک امت پیدا بیتیں، بچار چنچو زناکاراں، چنچو سود خوراں، چنچو بیاج وروکاں، چنچو گویا دروگ بندوکاں، چنچو بے نمازاں، چنچو گویا کہ جنگ و چوپ کنوکاں، فتنہ و فساد برپا کنوکاں، اے ڈولیں گنہگاریں امتے تئی ہستیں اور تو انگا آ امت واسطہ پرچے پاد نیائے، دعائے مغفرت نہ لوٹے۔ نبی محترم صلی اللہ علیہ وسلم نقشہ چو امتے گا گندی، حضور پریشان بی، واپس لوگا نئے، سرا پہ گویا کوہانی دیما دنتیں، یا غاری توکا پتری۔ تہاری غاری، تنکیں غاری، پتری ما آئی توکا، سئے شپ و سئے روچ منی محبوبیں محمد ما غار توکا سجدہ کپی۔ نہ نان وا، نہ آپ وا، سجدہ کپتا رسول عربی، چمانی ارس رچگایاں اور مناجات کنگیں۔ چی گوشی؟ زار می‌نالید و می‌گفت اے الٰہ، تا نبخشی امتانم را گناہ۔ گریوگیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور دعا لوٹگیں کہ اے پروردگار، داں کہ تو اے وعدہ نہ کنے کہ من تئی امتانی گناہ معاف کناں۔ من محمد فیصلہ کتا، چی فیصلہ کتا؟ من بردارم سر خود از زمین، تا بہ روز حشر باشم این چنین۔ من وتی سرارا چری زمینا چی چست نہ کناں، توری اسرافیل سور بجنتیں، قیامت بیتیں، حشر روچ ببی، لیکن من محمد وتی سرارا چست نہ کناں، دانکہ تو پروردگار منی امتانی گناہ بخشش اعلان نہ کنے۔ این چنین می‌گفت و می‌نالید زار، با دل پر درد و چشم اشکبار۔ بر در آمد مصطفی زار۔ ارس رچگایاں۔ چی واسطہ اتکا؟ اے واسطہ نہ اتکا کہ فاطمہ لوگا چراگ روک نہیں۔ اے واسطہ نہ اتکا کہ محمد لوگا آس روک نہ بہ گئے، کنٹگ نہ بہ گئے۔ بلکہ چیا ما اتکگوں؟ بر در آمد مصطفی زاری کناں، ارے معذرت خواہ گناہ امتاں، معذرت خواہ گناہ امتاں۔ وتی امتانی گناہ معافی لوٹگا محمد دروازگ دپا پروردگار اتکا۔ سئے روچا چی صحابہ پریشان، ابوبکر پریشانی، عمر پریشانی، بلال پریشانی کہ ما سئے روچیں وتی محبوب محمدا نگندیں۔ ارے ہر جاگہ یا ترنا رسولا را نگندا، دل توکا ہزار شک و شبہ پیدا بی کہ چو مبی کافراں مئے محبوب رسول ایذا داتا۔ سجہیں مکہ شہرا شوہاز کنن نگندنتے۔ آخر سیمی روچا شہر تمام کونا کونا چارتے ندیستے، دیم پہ جنگل روانہ بیتاں۔ اے جنگل و آ جنگل، اے کوہ و آ کوہ، آخر یک شوانگی دیستے۔ شوانگارا گوشتے کہ اے شوانگ، کئے شباں حال شبان ما بگو، خاک بر سر ریختیم از جستجو۔ اے شوانگ پسانی، مئے واجہ حال مارا بدے، ما ہمائی فراق توکا مئے چمانی ارس رچگایاں، ہمائی فراق توکا سئے روچے کہ ما رلگئیں۔ تو اے جنگلا ترے، شاید کہ تو مئے محبوبا را دیستا، مارا آئی سوجا بدے۔ گفت چوپان مر مرا معلوم نیست، من محمد را نمی دانم که کیست۔ شوانگ ءَ جواب دا کہ من وتی زندگی ءِ توکا محمد ءَ را ندیستا کہ بگنداں جاہ بیارانے۔ من و نزاناں کہ محمد کئے۔ البتہ، البتہ یک حالے شمارا دیاں، یک حالے شمارا دیاں کہ سئے روچا چہ من یک نوکیں چیزے گندگایاں، چد و پیش من ندیستا۔ اے کپاں دست و پاداں کہ تو سئے روچے چی گندگائے؟ گوشی، اینقدر دانم که اندر تیر غار، زار می نالد کسی لیل و نهار۔ یک تہاری غاری توکا من گنداں گریوگ آواز پیداگیں، فریادانی آواز پیداگیں۔ اور دگہ من ہچ سرپد نہ باں، یک لفظے من بار بار اشکناں کہ آ توار کئیت، من ہمے لفظ ءَ فہماں چی گوشیتیں۔ می‌کند با گریه هر ساعت ناله یا امتی، یا امتی، ناله یا امتی، یا امتی۔ امتی، امتی ءِ لفظانی توار ءَ من سرپد بیاں، باقی سوائے گریوگ ءَ دگہ ہچ نیست۔ اور جانور از ناله هو جستهن، از چرا کردن دهن را بستهن۔ سئے روچے کہ اے غار توکا اے فریاد پیداگیں، سئے روچے کہ منی پس کہ استاں، نہ کاہ دپ پر کناں، نہ آپ دپ پر کناں۔ اے منی پساں، ہما روچا چے کہ ہمے فریادا را اشکتا، نہ کاہ نزدیکا رواں، نہ آپ نزدیکا رواں۔ آ نالہ و فریاد دل سوچوکیں نالہ انت کہ جانورانی دل بھی ستکگ و کباب انت۔ عزیزان محترم، صحابہ کرام گو کہ جلدی خدا واسطہ مارا ہما غار پیش بدار کہ ما بریں، مئے محبوب ہمودیں۔ وقتی اودا رواں، غار تہا داخل بیاں، چی گندنتے کہ سید المرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حبیب رب العالمین، راحت العاشقین، مراد المشتاقین، صلی اللہ علیہ وسلم۔ بہ اے حالتا سر من زمین سجدہ تہا ایریں کہ پاگ مبارک سرا چی کپتا، سر مبارک ڈنئیں، چماں چے ارس رچگئیں۔ سئے روچ ارس رچگا چی ہمینچو ارس رتکا کہ گوشے زاناں غار توکا ہورا گورتا۔ تمامیں زمین تر بتریں۔ موئے مبارک رسول عربی گوشے زاناں ششتگن۔ درستاں چہ پیسر ابوبکر صدیق دیمئیں، عمر فاروق رندئیں۔ رواں دستا ایر کناں سر مبارک سرا، گوشاں یا خیر البشر۔ ابو بکر جان تئی سر قربان ببات، عمر جان تئی سر قربان ببات۔ سرا یک ساعتے چہ سجدہ ءَ چست بکاں۔ سئے روچ ما ترا ندیتاں، ما تئی فراق توکا کباب۔ سر مبارک ءَ چست بکاں، چہرہ انور ءَ مارا پیش بدار۔ امت واسطہ انچو پریشان مبے، ما وتی دراہیں نیکیاناں دئیں پہ تئی امت واسطہ۔ اور اللہ تبارک و تعالی بارگاہ مئے دعا ہمشیں کہ مئے نیکیاں درستاں بزیری اور تئی گنہگاریں امتا معاف بکنتی۔ عثمان غنی کے منت کاں، علی شیر خدا کے منت کنتی۔ جواب دنتی کہ اے منی یاراں، محمد سر چست نبی داں کہ خدا امت بخشش وعدہ مکاں۔ اے حیران و لاچار بیانی چے بکنے، علی یار دیم دیاں، اے علی، برو رسول لاڈوکیں جنیں چک بی بی فاطمہ ءَ زیر بیار، شاید کہ آ وتی پتارا راضی بکنت و سرئے چست بکن۔ بی بی فاطمہ خود بے قرارے، سئے روچے وتی ابا جانے ندیستا۔ آئی ءَ را حال دیاں۔ فاطمہ کئیت اور ادا وتی پتارا بہ ای حالت ءَ گندی۔ بی بی فاطمہ، کسانیں فاطمہ، زار و قطار گریت و گوشی، ابا جان، اے فروغ نور یزداں روئے تو، اے فروغ نور یزداں روئے تو، وے بہار باغ رضوان کوئے تو۔ اے پدر ہستی چرا اندوہگین، اے پدر بردار سر را از زمین۔ منی شریں ابا، فاطمہ اتکہ تئی گورا، ہما فاطمہ کہ ترارا گرمی گواتی بھی شات نبیتا پہ فاطمہ واسطہ۔ مرچی فاطمہ اتکا، ابا، سر مبارکہ کمو چست بکن وتی فاطمہ واسطہ۔ اے پدر جانم فدائے نام تو، اے پدر جانم فدائے نام تو، اے پدر روح روانم رام تو۔ ابا جان، فاطمہ جان تئی سرا قربان ببی۔ سجدہ ءَ چہ سر مبارک ءَ چست بکاں، امت عاصی واسطہ غم مکاں۔ قیامت روچا من فاطمہ بھی خدائے عرش پادگا داراں، تئی امت خاطرا۔ اور ابا تو سرا چست نہ کنے تو یک نیمگے من سرا را وتی دور دے۔ یک نیمگے پت سجدہ توکیں، دگہ نیمگے فاطمہ سجدہ کپتا، خدائے گورا دعا لوٹگے کہ اے پروردگار، منی ابا تمنا پورا۔ اللہ! اللہ! ساعتے نگوست، آواز اتک، غیباتی آواز اتک، سبحان اللہ، چے آواز کہ پس ندا آمد ز یزدان کہ رسول، پس ندا آمد ز یزدان کہ رسول، من دعائے فاطمہ کردم قبول۔ من دعائے فاطمہ کردم قبول۔ اے منی نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نی سر مبارک ءَ را چست بکاں کہ من فاطمہ دعا قبول کتا۔ اگر تئی امت وتی موت ءَ چہ یک ساعتے پیسر ہم، اگر سکرات ءَ چہ ہم کمکے پیسر اگر توبہ بکن، ما آئی ءَ جنت دیم دیاں، من آئی ءِ گناہ معاف کناں۔ گر طلب کردے زمین و آسمان، جملہ می بخشیدمت در یک زمان۔ عزیزان محترم، رسول اللہ سرا چست کاں، فاطمہ را گلاش کاں، ابوبکر صدیق، عمر فاروق، عثمان غنی، حیدر کرار حضور قدمانی سرا کپن اور ہمودا چہ وتی محبوب رسول ءَ را شہر مکہ ءَ کارنتیں۔ اے گنہگاریں امت، تو وتی رسول ءِ قدر ءَ نزانے، تو وتی نبی ءِ قدر ءَ نزانے، تئی خاطر ءَ تئی نبی کہ استیں فاطمہ ءِ حبر ءِ سرا بھی سرا چست نہ کاں، دانکہ تئی گناہ ءِ بخشش ءِ اعلان چہ پروردگار ءَ نہ بی۔ لہذا عزیزان محترم، سوز دل ءِ گوما وتیگا محمد رسول اللہ ءِ سرا یک بری درود ءَ را بوانے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ ارے فخر زمانہ، نازش عالم، صلی اللہ علیہ وسلم، فخر زمانہ، نازش عالم، صلی اللہ علیہ وسلم، رہبر کامل، ہادی اعظم، صلی اللہ علیہ وسلم، رہبر کامل، ہادی اعظم، صلی اللہ علیہ۔ خلق مجسم، مشعل ایمان، رحمت کامل، ختم رسولان۔ خلق مجسم، مشعل ایمان، رحمت کامل، ختم رسولاں، خضر کے رہبر، نوح کے ہمدم، صلی اللہ علیہ وسلم، خضر کے رہبر، نوح کے ہمدم، صلی اللہ علیہ وسلم، فخر زمانہ، نازش عالم، صلی اللہ علیہ وسلم، رہبر کامل، ہادی اعظم، صلی اللہ علیہ وسلم۔ چہرہ انور، ماہ تمامی، چشم مقدس، حق کی پیامی۔ چہرہ انور، ماہ تمامی، چشم مقدس، حق کے پیامی۔ نام مبارک، اسم اعظم، صلی اللہ علیہ وسلم۔ نام مبارک، اسم اعظم، صلی اللہ علیہ وسلم۔ فخر زمانہ، نازش عالم، صلی اللہ علیہ وسلم، رہبر کامل، ہادی اعظم، صلی اللہ علیہ وسلم۔ روئے منور، صبح درخشان، صبح درخشان، خندان خندان۔ روئے منور، صبح درخشان، صبح درخشان، خندان خندان۔ گیسوئے مشکین، شام دو عالم، صلی اللہ علیہ وسلم۔ گیسوئے مشکین، شام دو عالم صلی اللہ علیہ وسلم، فخر زمانہ نازش عالم صلی اللہ علیہ وسلم، رہبر کامل ہادی اعظم صلی اللہ علیہ وسلم، واقف راز و رمز الہی، صاحب سر خود آگاہی۔ واقف راز و رمز الہی، صاحب سر خود آگاہی، حق کے شیدا، حق کے محرم صلی اللہ علیہ وسلم، حق کے شیدا، حق کے محرم صلی اللہ علیہ وسلم، فخر زمانہ نازش عالم صلی اللہ علیہ وسلم، رہبر کامل ہادی اعظم صلی اللہ علیہ وسلم۔ نور فروز جادہ ایمان، نور فشان منزل عرفان۔ نور فروز جادہ ایمان، نور فشان منزل عرفان، نور سراپا، نور مجسم صلی اللہ علیہ وسلم، نور سراپا، نور مجسم صلی اللہ علیہ وسلم، فخر زمانہ نازش عالم صلی اللہ علیہ وسلم، رہبر کامل ہادی اعظم صلی اللہ علیہ وسلم۔ رہتا ہے بیضا پریشان اس کو، ہے جی مدینے کا ہی ارمان۔ اس پہ کرم اے جان دو عالم صلی اللہ علیہ وسلم، اس پہ کرم اے جان دو عالم صلی اللہ علیہ وسلم، فخر زمانہ نازش عالم صلی اللہ علیہ وسلم۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ ارے منی دردانگی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذکر، آئی بیان، ہما مسکیں کہ ہرچند تو چنڈیے بوئے زرتیں، بوئے شنگ بیتیں۔ ارے محبوب خدا ءِ ذکر ہرچند زیادہ بہ بی، ہرچند گیش بہ بی، آئی خوشبو گیشتر شنگ بیان بی رو دنیا ءِ توکا مردم سیر نہ کا ذکر محمد ءَ چے۔ ارے دل کہ استیں بار بار گوشی کہ شپ خلاص بہ بی، برو در ذکر محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ مزید دلارا تسلی دیگ ءِ واسطہ بچارے ما و شما کہ واقعہ نبشتہ کتا بزرگاں، شام ءِ توکا یہودی نندوکیں، شام ءِ ملک کجا، کجا مدینہ منورہ۔ ارے یہودی تو ہنچو بی محمد الرسول اللہ ءِ گویا کہ دور تچوکاں چرائیا، لیکن شام ءِ توکا نشتہ یہودی چنچرے روچا تورات ءَ پچ کاں، تلاوت کنتیں، ہر چنچرا تلاوت کاں۔ مئے و شمئے واسطہ جمعہ روچیں کہ ما قرآن وانیں، یہودیانی واسطہ چنچرے روچیں کہ تورات واناں، ارے نصاریانی واسطہ آتوارے روچیں کہ آ انجیل واننتیں۔ اولی ہفتگیں پچ کتی، تورات ءَ را وانگ ءَ لگے، وانان وانان یک تاکی ءِ توکا چار جاگہ ءَ نبشتہ ات صفت محمد عربی۔ وقتے کہ اے صفت ءَ را وقتے کہ وہ دیستے، حسدا چہ دل ستک اور ہمیں تاک ءَ را درت اور شو سوتک۔ دومی چنچرے روچا پدا وقتی کہ تورات ءَ را پچ کنتیں، وانگ ءَ لگیتیں، داں گندیتیں کہ یک تاکی ءِ توکا 12 جاگہ ءَ محمد ءِ تعریف ایں۔ ارے من تو آئی ءَ را چار جاگہ ءَ نبشتہ ءَ من درت و دور دانی و 12 جاگہ ءَ نبشتہ ایں، دو سئے تاکانی توک ایں، اے درستیں تاک درت و سوت کنتیں۔ پدا سیمی ہفتگ ءَ لگے وانگ ءَ تورات ءَ، تو گندیتے کہ سیمی ہفتگ ءَ 25 تاکانی توکا محمد الرسول اللہ ءِ تعریف موجود ایں۔ اے حیران بی کہ ما ہرچند دران کناں، منی تمامی تورات کہ استے محمد ءِ تعریف ءَ پر بیان ایں۔ ارے محمد کئے کہ آئی ءِ نام چو گویا شنگ دنیا ءِ تہا۔ شو وتی عالماناں جستی کو، وتی یہودی عالماناں جستی کو کہ بیائے محمد نامیں مردے دنیا ءِ توکا ہستیں، آ چونیں مردے، آئی ءِ صفت چی ایں؟ تو عالماں گوشت کہ نبا کنے ایشی نام ءَ گرے۔ ارے چیا؟ نقل کفر کفر نباشد، ایشی ءَ چہ حسد ءَ چہ ترکت۔ اور اے عالم ءَ یہودی ءَ گوشت کہ بابا، اے یک دروگ بندیں معاذ اللہ نبی پیدا بیتا، ایشی نام ءَ مگر۔ گوشی، تو و چو گوشے، بلے من گندگایاں کہ اگر ما ہمے پیما مقام ءَ بداراں، من سمجھاں منی تمامیں تورات پر بیتیں چہ تعریف ءَ محمد ءَ۔ منی دل ءَ ہمے تمنا ایں کہ من برواں ایشی ءَ بگنداں۔ سبحان اللہ، بچار کشش ءَ محمد ءَ گا، بچار رسول ءِ کشش ءَ۔ گوشی، منی تمنا ایں کہ من برواں مدینہ ءَ، یبرے اے واجہ ءَ بگنداں۔ گوشی، خبردار مرو ایشی زیارت ءَ۔ تو اے عالمان گوشی، بحق تورات موسیٰ لا تمنعونی من زیارتہ۔ شمارا ہما تورات ءِ سوگندیں کہ خدایا موسیٰ ءِ سرا نازل کتا، خدا ءِ واسطہ منا منع مکنے از دیدار گندگا محمد ءِ۔ گوشی، شریں روے برو، بلے وتارا سنبھال، وتی دل ملانا مضبوط کن، چو مبی کہ تو بٹگلے۔ برو بچارے۔ چنانچہ اے روانہ بی، سوار بی، شپ و روچ تا آنکہ مدینہ شہر نزدیک ءَ رسے۔ مدینہ ءَ چہ ڈن حضرت سلمان فارسی ءَ را دیستی، ملاقاتی۔ آ بیچارگ ءَ سمجھے کہ زاناں محمد ہمشی۔ گوشتی، ما شام ءَ چہ پیداگاں۔ آئی ءَ ہو، ہو، من گندگایاں کہ تو ہشتر ءَ سوار ئے، ترا توشگ گون ئے، تو دنز و غبار ءِ توکا ئے، برابر تو دیریں سفرے ءَ چہ پیداگ ئے۔ گوشی، ما اتکگوں محمد ءِ گندگا صلی اللہ علیہ وسلم۔ منی دلا محمد بلکیں توئے۔ ایشی ءَ جواب دا کہ من محمد ءِ خادم آں، من محمد ءِ غلام آں، من آئی ءِ ادنائیں خادمے آں۔ گوشی، شریں، آ وت کجیں؟ من ہمائی ءِ مشتاق آں، من شام ءَ چہ آئی ءِ گندگ ءِ واسطہ پیداگ آں۔ سلمان فارسی ءِ چمانی ارس دور کنگا لگتا۔ ارسانی چماں چہ ارس دور کنگا لگتا۔ وتی ارسان ءَ داشتی، وتی دلار ءَ داشتی۔ گوشی، شہر ءِ توکا برو، اودا مسجد نبوی ہستی، ہمودا برو۔ آ کہ شو، شو بزگ، تو انچکیں دوریں سفرے کتا اتکگے۔ ما ہنی ادا نیم راہ ءَ تئی دل ءَ چتو بپروشاں؟ تو برو، ترا وت معلوم بیتیں، منی زبان گپت نہ کاں۔ سئے روچیں کہ مرچی مئے محبوبیں رسول ءَ دنیا یلہ داتا۔ چنانچہ اے یہودی شو رسول اللہ ءِ مسیت ءَ داخل بی، نی صحابہ درست نشتگاں بوتا۔ ہر کسی دل کبابیں از فراق مصطفیٰ۔ لاتی ءِ چماں ارس رچگئیں، لاتی سردیں آہ کشگئیں، لاتی ءَ سر ماں مسیت ءِ دیوال ءَ کتا، گوشے زاناں ہشک حیران۔ ای داخل بی، شا گو السلام علیک یا محمد۔ آئی سمجھت کہ شاید انچو مردم نشتہ اشانی توکا یکی محمد۔ السلام علیک یا محمد۔ ارے محمد نام اشکنگے گوما صحابہ پچ لرزتا، زار و قطار گریوگا لگتا، ٹپش تازہ بی کہ کئے کہ محمد نام گری۔ گریوگا لگتا اور گوشتے، من انت لقد جددت جراحتنا۔ تو کئے؟ مرچی تو مئے ٹپ کہ استاں پدا تازہ کتا۔ لعلک غریب، معلوم بی کہ تو مدینہ مردمی نئے، ادے حال سرپد نئے، معلوم بی مسافری ئے۔ ارے ترا را معلوم نہیں، انہ مات حبیبنا منذ ثلاثۃ ایام۔ ارے او مسافر بھائی بیچارگ، ترا معلوم زانہ نہیں کہ مئے محبوبی رسول سہ روچیں کہ مارا جدائی داغ من دلا ایر کتا۔ یہودی آرا حال رسے کہ منی ای دو ماہ سفر بیکار بی، من محمد دیدارا محروم بیتوں۔ ہما ساعت چیت کے جتے، چی وا حزناہ وا ضیاع سفری۔ افسوزیں کہ منی سفر برباد بی۔ یا لیت امی لم تلدنی، کاش کہ منی ماتا منا پیدا مکتینتیں۔ ولیتها ولدتنی ولم اقرأ التوراۃ، اور اگر منا ماتا پیدا کتگا گڑا کاش کہ من تورات مونتینتیں۔ وإذا قرأتها لم أجد نعته، اور اگر من تورات ونتگا تو کاش کہ من محمد تعریف من تورات توکا مدستینتیں۔ وإذا وجدته ليتني رأيته، وقتی کہ ما آئی تعریف من تورات توکا ونتا تو بایدیں کہ ما آئی جند بھی بدستینتیں۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند۔ دو چار ہاتھ جب کہ لب بام رہ گیا۔ ارے ما اگر یک ہفتگے پیسر درتکینے تو شاید من دیدار بھی دیستینے تے، من پرچی دیر آتکو۔ دا گوشی شریں ما واجہ ندیستا، لیکن شما درستاں واجہ دیتا، یکی بے منی دیما واجہ نقشہ بیان بکا کہ محمد کی صورت انسانی دیتا۔ صحابیاں گو، اے حضرت علی، تو دیما بے، تو بیان بکا کہ ما کدی سگت نہ کنیں۔ حضرت علی دیما بی، وتی چمانی ارسی بی رچگایا اور گوشی، کان رسول اللہ لا طویلا ولا قصیرا مدور الراس واضح الجبین۔ یا یہودی، مائی ودی اے قابل نئے کہ چیزے تئی دیما بیان بکنیں، دردانگیں رسول وصفاں ما وت مرتگ و تہ خلاصیں، بلے ما گندیں کہ تو دورا چی اتکگئے، ترا را تسلی مدیں، گڑا شر نئے۔ گوش بدار اے یہودی، کہ مئے ہما واجہ کہ سئے روچے مارا یلہ داتگے، آ ہنچیں واجہے کہ آئی قد و بالاد اے رنگا بیتا، نہ برز قدی بیتا، نہ پٹکینی بیتا، درمیانہ قدی بیتا۔ واضح الجبین مدور الراس، سر مبارک محمد گول بیتا اور پیشانی مبارک کشادہ بیتا۔ ازعج العینین ازج الحاجبین۔ منی محبوبیں رسول چم ہنچو سیاہ بیتگاں، گوشے زاناں سرمگ کتگاں۔ بے سرمگا محمد چم سرمگ پیما گندگ اتکگاں۔ اور فرمائنی تے، أزج الحاجبین، مئے محبوبیں رسول بروان دوئیں قبل بیتگن۔ دوئیں بروان ہور بیتگاں، قبل بیتگاں محبوبیں رسول۔ اذا ضحک خرج النور من ثنایاه ذا مسرة۔ کدی تو ندیستا کہ مئے محبوبیں رسول پیشانی ءَ گرنچ بہ بی، پیشانی مجتا بہ بی۔ ہمیشہ تو دیستا کہ رسول بچکندگیں، رسول ہر کسی گوما بچکندی تو گپ جاں۔ ارے رسول کہ ہبر کنتے، رسول دنتان دیمے کہ استے کم و شم پچیں، ہبر گوما بچکندگے گوما نور شہم کنان کن در کیتے۔ فقال صدقت یا علی۔ اے علی، معلوم بیتی نام علی ایں، مردماں ترا علی گوشت، منی دیما اوشتارین۔ اے علی، من گواہی دیاں کہ تو چیزے گوشے، راست گوشے، بالکل ہمے ڈولا کہ تو گپ جنے، تورات توکا ما محمد صفتا را دیستا۔ وهل بقي منه ثوب أشمه۔ اے علی، نی من جند و ندیستہ محمد، لیکن منا محروم مکنے، اگر آئی جان گدے پش کپتا، آئی بدن گدے پش کپتا، بیارے منا بدیتے تاکہ منی بو بچنا۔ رسول جان گدا بیارے تاکہ منی بو بچنا، آئی خوشبو بچارا، وتی دلا تسلی بدیاں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ وقتے کہ اے ہبرا اشکنتے گوشی، ہاں، مئے محبوبیں رسول نشانی موجودیں۔ اے سلمان فارسی، برو منی لوگ دروازگے دپا خاتون جنتا آواز بدے۔ بگوشی، اے خاتون جنت، وتی ابا جان ہما جبیار بدے، مسجد نبوی مہمان چارنتے۔ سلمان فارسی رو دروازگے زلفیا جنتے، بی بی فاطمہ آواز دنتے، من یقرع الباب، اے کئیں کہ اے ساعتا زلفیا جنگئیں؟ گوشی، انا سلمان، من سلمان فاطمہ، منا حضرت علی دیم داتا اور گوشتگی کہ رسول اللہ ہما جبہ کہ لوگا ایریں آئیا بدے منارا من برانی۔ بی بی فاطمہ گریوگا لگی، گوشی، من الذی یلبس جبۃ ابی؟ ارے دنیگا سئے روچ نگوستا منی ابایا، اے کئے کہ منی ابائے جبیا لوٹی گورا بکنتے؟ اے کئے کہ منی ابائے جبیا لوٹی کہ گورا بکاں؟ ارے ما لوٹتا کہ ایشیارا تحفہ ایر بکنے، دم پسات بچارنی۔ سلمان فارسی ءَ قصہ بیان کو کہ کس گورا نہ کنتی جبیارا، مہمانی اتکا، اے رنگا، اے رنگا اتکا، دیدار محمد نصیب نہ بیتگی، گوشی من آئی گدانا بوچنا وتا تسلی دیاں۔ بی بی فاطمہ جبہ دراج کن دنتے، سلمان فارسی کاری تے۔ وقتے کہ جبہ کئیت، یہودی وقتے جبہ آئی، جبہ نیت کہ ای مسیت توکا داخل بی، گوشے جنت دروازگ پر خوشبو شنگ۔ یہودی آ دستا کو ہمیں جبہ یارا اور چارتی، بوسئی دات، دل پشتئی داشت، چم سرے مشت، سر بانہ ای کو، نی کہ جبہ پچ کن چاری کہ دوئیں جہان سردار جبہ بچاراں چی نمونہ جبہ ای، دا گندیتے ہفت جاگہ جبہ درتا، مچے پیشانی گوما دوچگ بیتا۔ اللہ! سلاموش پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا۔ سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا۔ سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا۔ سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا۔ عزیزان محترم، یہودیا بوچنی تو چی گوشی، ما اطیب هذه الرائحة، قسم پروردگار، ما وتی زندگی توکا چوشیں خوشبو نہ دیتا، چوشیں بو من نہ دیتا۔ ارے گلاب پل حاجت نے بوچنگے، مشک و زباد بوچنگے حاجت نے کسی آرا۔ غنچہ و گل را چه کنم ای صبا، بوی ازان پیراهنم آرزوست، بوی ازان پیراهنم آرزوست۔ بار بار بوسہ دیگے یہودی جبہ رسول آرا اور گوشی، روحی فداک یا رسول اللہ، روحی فداک یا حبیب اللہ۔ منی روح تئی سرا قربان، منی جان تئی سرا قربان، اے سرکار مدینہ۔ گوشگئیں، وتی ہوشا چی شتا یہودی گوشگئیں، گر ز صحرائے مدینہ بویت آمد یا رسول، گر ز صحرائے مدینہ بویت آمد یا رسول، جان خود را من فدائے بوئے آں صحرا کنم۔ لگے جذبہ توکا کئیت کپی بے ہوش بی۔ اور وقتی کہ ہوش آت تو گوشتی، اللہم، اے پروردگار ذوالجلال، من نزاناں باریں تو منی اسلام قبول کتا کہ قبول نہ کتا، من نزاناں باریں تو منی ایمان را قبول کتا کہ قبول نہ کتا۔ اے اللہ، اگر تو منی ایمان قبول کتا، منا گوں محمد دوچار۔ اگر تو منی ایمان قبول کتا، منی اسلام قبول کتا، ارے زندگانی توکا دیدار محمد ندی، منی زندگی آرا پچ بگرے اللہ، تاکہ من محمد دوچار بکپاں۔ چنانچہ عزیزان محترم، ہما وہدی ای سرا ایر کن زمینا دو سے برا لرزی، لا الہ الا اللہ محمد رسول اللہ گوما ای یہودی روح در کئیت۔ جان گئی جان کے جویا کے پاس، پہنچا مس اپنے مسیحا کے پاس۔ عزیزان محترم، ایشی ءَ را غسل دین، نماز جنازہ دین اور ایشی ءَ را برن جنت البقیع دفن کنن۔ عزیزان محترم، ہمے نمونہ عشق دل توکا محمد واسطہ پیدا بکنے، ہمے نمونہ الفت محمد رسول اللہ واسطہ پیدا بکنے، تاکہ اللہ تبارک و تعالی مئے گو شمے سر رحمت بکا اور وتی رحمت دروازگانا مئے گو شمے سرا پچ بکا۔ بس ہمے چند معروضات مرچی عرض کنگی اتاں منارا۔ نی خداوند ذوالجلال بارگاہ دعا بلوٹتاں کہ اللہ تبارک و تعالی خداوند ذوالجلال اے مجلس ءَ را قبول بکنتیں۔ اللہ تعالی روزہ دارانی روچگانا قبول بکاں۔ خداوند ذوالجلال مارا وتی حبیب محبت نصیب بکاں اور ہر قسم پریشانی اور مصیبتاں چہ اللہ تعالی مارا محفوظ بداری۔ دنیا ءِ توکا اللہ تعالی امن و امان بیاریتیں۔ ہر قسم فتنہ و فساداں چہ مسلمانانا محفوظ بداری۔ مئے ملکا را اللہ تعالی ہر قسم حوادثاں چہ محفوظ بداری۔ خداوند ذوالجلال وتی رحمتا مئے مارا نصیب بکنتیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تفرق جمعنا هذا إلا بذنب مغفور وسعي مشكور وعمل مقبول وتجارة لن تبور. ربنا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الفقر وقنا عذاب الدين بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك.